بس یہ بس جملہ ادا درا تے زندہ ان میں چودھاری پھرے بتن تے ہاتھ رکھی چویا بابا امیرن جو دھیوں نرم بسترن تے ستیوں پیوں چھئی بابا مولا جو سب کو حوصلے سے صدقو حسین جو حوصلے سے بابا امیرن جو دھیوں نرم نرم بہانا رکھی تیوں سمنی بابا ماں پتھر متن جے ہیٹھا دئی روندے روندے جڑی ملا پیشانی زمین تے رکھیں بابا بابا کرے صد پئی تھی کرے اللہ کرے غور اساں بدھی سگو ہتے بے دستورا جے کنے کوئی بچو روندو رہے پر جے کنے نندر جی ونے اس مستورات تو منجا پٹ رہی ہے نا حسین جو سب حسین جو سب جے تاں ایں کندو مان نہ پڑی سی جے تاں ایں بدندو مان نہ پڑی سگندو ان حسین جے صدقے شبیر جو صدقو اترا واسطہ تو دیاں زہرا جے دین جا بس وی زہرا جے دین جا مکانی او ہتے بھی دستورا جے کنے کہنجو بچو روندو رہے پر جے ننڈرا جے مستورات چوندیو ان نہ جاگایو اس متھا اٹھی پوے جڑی مل سکینہ زمین تے سر رکھی بابا بابا کرے صد پئی تھی کرے حسین جی نیانی جڑی مل چپ کئی زینب چتی کوئی نہ گلائے متھا دکھی جاگی آخر تے دیکھی ادادار ویتھایو حسین جی صدقے دسو ماندے جڑی مل سکینہ چو ننڈا کیڑی کہیں خواب میں کٹھل بھابو ڈٹھائیں اتھی ویٹھی سنتی کرے این این ابی و والدی کڑے وے و مجا غریب بابا اور بی بی ڈوڑی یا سکینہ ماں کھنا اے سجا جتو پرے تھو ماں جانا یا مجی ننڈری میں زینب جا مکانی او سجاد جھولی میں وہارے روئی روئی جیسو بھی آنی بابو بھی مایا ہے وڈو بھا بھی مایا ہے سکینہ مجھے جھولی میں سم جیتی سجوڑی نہ ہو رونا جسما دے زنجیر چمے جیتی تو تے اگئی بار گھڑوں خوشی علیہا اترو رنی جو بھاج جھولی میں بے ہوش دی قیامت جو ویلو ہو جنی مل سجاد بین کے ہی جھولی مکھنی یہ زمین تے سماریو ہر بی بی جا وین نکتا وا محمد وا علی وا فاطمہ وا حسینہ طاہر بن عبداللہ دمشقی چلے تو جری ملبی بن وین کیا انہیں وقت مارے ٹھو جائے تھال میں حسین جو سر را مارے بھی سونا جائے تھال میں حسین جو سر را وہ رومال اڈانوں حسین جے سر پرواز شروع چھت جے برسا جی زندان رے مو کرے حسین تو جوے بھیڑ تو پر جائے زیارت حالی نان جو جرے ماں جوان تڑے آن سیدن جا موقع دسو ماں دے زہرہ جے دین جا مکانی او طاہر جے تو یزید بیدار تھو پچھائیں چھا جو شورا ماں جماز حسین جی ننڈڑی دھی تھی روئے چھو تھی روئے بابا بابا دی
हुसैन जो सर खणी वनोस जे समझी पवे बर्दाश्त जी ताकत थई तज समाने इन नमीने हुसैन जो सर ही न ही खयो जेरी मल सर खणी हलयो सजाद उठी बीठो जंगीरन वाला हाथ वधाए जे तो अस्सलाम अलैक या अब्दुल्लाह مولا رومن قبول کرے مولا جو صدقے وہی رہو مولا جو صدقے وہی رہو جی جی مالک دفعہ پڑھ سجاد ایں زنجیرن کے تھالم ای جوانا برداشت نہ تھو کرے سگے مکھو پچھو ڈٹھو تے نہ ہوئی ماں سلام کیا ان ماں تے سامان سکینہ روئی بیٹھو اما مجھا رخسار زخمی تھئی سیدن جا مکھانیوں جنی منہ سکینہ سنگی سب بے ہوستن سکینہ جے ہک چماٹ جو ملک کونن مولی صاحب کے تو ست مانو بے ہوستی گائن کائنات بے برباد تھی ونی ہا سکینہ کے جماعت نہ لگے ہا سیدن جا مکانیوں مارے دسو نا مارے دسو زندگی تے کہو اعتبار آتی سکے تو اگلے سال تمہا ساما کوئی نہ ہو جی سجاد جے حق تے ہی اتھال جے تھال میں آئے سر حسین جو بچڑو جری مل حلیو بی بی اٹھی جون کیوں سجاد یو چاند کی روئی جے تو سکینہ جے موت جو سام اما مجی بین کی تھے آ سجاد مٹیت بے ہوشا حسین جے بچڑے تھال بسا رکھی موت مور کی کہو جاگ مجی بین بابو پانی پیار لیا کوئی پانی ہو جائے انہ کے دیو جمان کے بابا ہی رگوں کے کٹیوں تھی بابا چلا مکھے اکھیوں نہ ہو جانا تمہا پانی مجلس خراب نہ کہو مالے لسو مدہ کہیں جے بھرسا امام زمانہ ویٹھا ہو جان اچھا مجھے مولا کے پرچانی